والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، حمدا كثيرا طيبا مباركا فيه، ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شاء ربنا ويرضاه، لك الحمد حتى ترضى ولك الحمد إذا رضيت ولك الحمد بعد الرضا. اللهم فاجعل صلاتك والسلام مضاعفا لنبيك المختار خير مشفع المصطفى الهادي إليك محمد والآل والأصحاب ثم التابعين. أما بعد، إخوة الإسلام والإيمان، قياء الراء فدي ربي سبحانه وتعالى يوته واني إرى وليادة شيسنو عقوبة تارك الصلاة، همين نما صلاة ديسي، أدبي نما صلاة ديسي بعد ما ذكرنا عن فضل الصلاة. إيجا المي صلاة صدركائسي إران دبن بودا همين أدبي نما صلاة ديسي وليادة شيسنو. يقول الله عز وجل: كل نفس بما كسبت رهين إلا أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين فما تنفعهم شفاعة الشافعين. ربي سبحانه وتعالى مالجأ كل نفس بما كسبت رهين، لب شفتنو وان دليدين قبمتي، لبون هندنو قيا قياما وان دليد سنيني قافتمتي. توكو توكو خينيرا دلقان تنيني رافمتي. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. ويوم القيامة ويا قيامة ربي سبحانه وتعالى مالجي وكل إنسان شوفوا ما إلمانما ألزمناه طائره في عنقه، دلقا إساء مرمى إساء الرتر الرافنا فيه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. قياك يا ما سنمو كتابات خنماف كتابة خيسن كرئيسين جاء. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. كتاب نخيسيف خنميتي كتاب خيسن الرادب بفتججو صلاة خي أتي خيستي أقرت صلاة أتي ديستي أتي خيسك قلمويتي جرت واني أتي نما الربستي أتي خيس جر بدين أتي دليدي تكو في قدون أتي خيس جرتي. ilmi namaa hundinuu dalagaa isaatiin ni qaba, eenyu malee immoo illaa ashaaba alyamiin warra kitaaba isaanii mirgaan fudhatu malee. Rabbi warra san irraa nu haa taayisu. فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه. إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية. إني كتاب إساهر كميرقاتي فؤتسن قيا نمو بارقسن نمو رفتسن كتاب إساخنا كبتيتي ها أمقرأ كتابيا مي كتاب خيخنا لا لا ناقرأ مينا دبسا اتداد تابر اتقمديجر مالف واني أتشرق الماوي صلاة إسات قرآن إسات ذكري إسات والربين جالة ببريدا خنا أركيتي قمدي ها أمقرأ كتابية مي لا لا كتاب خينا قرأ إني ظننت أني ملاق حسابية كافمان دنيا جرسنو بر أكان كتاب خي أكنت أركض بر أنو بر ياديتين تري لقوم سيتين تري جاججو فهو في عيشة راضية جرو جالتمتو خيس جرات ربي ورسن الرانو أتايسو جرو جالتمتو سن خيس أسو جرانيتي جماعان جنة ببريدان خني ولين تأنيتي في جنات يتساءلون فولا ولقلانيتي ولين تتأنيتي والقافة وان دنيا وان أمتا إسان جنكو تريسا والقافة نيتي عن المجرمين أمتا إسان جنكو تريسا أمتا مجرمة أمتا كافرة سأي سجرا جانيتي والقافة يروتنا فاطلع فرآه في سواء الجحيم آيات براخيست إسا جنكو تريسان هريا إساسا خكافرة خخرا ربي ترنجر ريساني إبد جهنم ولكتي أركجج ما سلككم في سقر مالتو إبد سقر جأمتو تنا خيس إسنك مالتو إسن ديبه سلك جتشو في دخل جتشون قراقلا بيخ ما سلككم مالتو إسن ديبه إبدت إسن نك إيمتي بر نك إنسي سوتته دندا إمو ديبنسي أكوان تنكي وجسي دربنيتي بيخ ما سلككم في سقر مالتو إبدتنا خيست إسن درب جاني أمني جنة أمتا إبد جرو خنا قافة جتشو ديبسا ور جهنم ديبسا يجو قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين أكن جاني ديبس قالوا لم نكن من المصلين نتبر والرسالة تران تره صلاة نوج أنجج الدنيا رتين صلاة نتريبر مسكينة سنياس جسنوبر وكنا نخوض مع الخائضين ورللاقة وجيني لاقة تري وكنا نكذب. قال ابن القيم رحمه الله تعالى فأهل السقر لم يبدأوا بشيء غير الصلاة والرئ إبداخني وإسانيت الرقافة قافة من مالتو إبد إسنق الرقافة قافة من سنبر ديبسان إسا درا ديبسان إسا درجل كبنين بر صلاة ديسو دابرج صلاة ديسو إساني تنجل كبني درا وني جهنم إسان نك خدرا صلاة ديسو إساني تنجل صلاة ديسون الدنيا في آخرة اللي تكينيا ربي تكينيا بك هندا جلا ربي نجانو عباس ربي سبحانه وتعالى والرسالة إساني تيفتي صدركا اتقودي الرق جبات ربي نواتايسو. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين وأشهد أن لا إله إلا الله ولي المتقين. وأشهد أن سيدنا محمدا عبد الله ورسوله إمام الغر الميامين. اللهم صل وسلم وزد وبارك عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، روى الإمام الترمذي بسند صحيح من حديث أبي هريرة رضي الله عنه قال: قال حبيب القلوب محمد صلى الله عليه وسلم: إن أول ما يحاسب به العبد يوم القيامة من أعماله الصلاة، فإن صلحت فقد أفلح وأنجح، وإن فسدت فقد خاب وخسر. رسول ربي صلى الله عليه وسلم مالجأ jalqaba wanni guyyaa qiyaamaa gabrichi irraa herregamu, jalqaba wanni guyyaa qiyaamaa gabrichi irraa gaafatamuu dalagaa isaa cufarraa as-salaa, salaat. Soommanni kee, sadaqaan ati kannattu, hajjiin ati gootu, toltuun hojjettu hundinuu salaata booda laallamti. Dalagaa guyyaa qiyaamaa dura laallamtu as-salaa, صلاة. فإن صلحت، يو صلاة نتون تلت يوني في مزقب نخي قلمين خي صلاة بريد نما صلاة تيفة تاتي جرات فقد أفلح وأنجح، ملكاوي في تاتي ججوين حسابني سنبودا لا فعل ججو. صلاة نخي قلمي تيترتي بريد أنجرانان نما صلاة تيفة تانان نما صلاة جبيفة تانان ملكوي تيدومي بيخي. سنبودا يو حجي قوتيس خسيلالا، سنبودا صومني خيتيس خسيلالا، سنبودا زكانة خنتيس خلالا، متلتون هندينو سنبودا لالا. وإن فسدت، يو أمو صلاني تنبت، يو قلميتي يرو درخاسا صلاني خي هنجران، صلاني خي لاقماتي قبري شرا نما من ربي guyyaa jumcataa dhufuutu jira. Ummatuma islaamaatirraa nama jireenya isaatirraa torbaanirraa guyyuma jumcataa qofa mana rabbii dhufuu jira. Kaan immoo jireenya isaatirraa gaafa ciidaati masjiida dhufa. Kan sadaffaa immoo jireenya isaatitti gaafa inni du'e mana rabbii dhufa. Beekii ifiinii miti immoo ka dhufe namaatu isa ba'atee isa fidee beekii. Namni sadeenuma kana jechu. Kaan gabrichi rabbii ni deddeebi'a gama mana rabbii, kaan immoo jum'ata qofa eeggatee dhufa, kaan immoo iida qofa dhaqee salaata, kaan immoo janaazuma isaatiin masgiida ol seena jechu. Tanaafi culamaa'iin maal jedhan? Nama salaata hin salaanne, hagaafa fayyaa qabu, hagaafa osoo rabbiin nagaya isa godhee miilaan deemu aqlii nagayaa qabu, miila isaatii fi fayyaa isaatiin mana rabbiin dhufin, reefka isaa maaliif mana rabbii fidanii? Akkuma inni gaafa fayyaa qabu mana rabbii biraan dabaretti, gaafa inni du'e saniis masgiida biraan dabarsaniituma awwaalan jira. Nacuudhu billaah. Rabbi jara kanarraa nu taasisin. Rabbi warra ummata salaata isaanii tiifate salaata isaaniitiin milkaa'u rabbi nu haa taasisu. Rabbi subhaanahu wa ta'aalaa ni dandaya nu khaysaa nama salaata lallaafisuus arrarraa eegalee rabbi subhaanahu wa ta'aalaa jaalala salaata qalbii khaysa rabbi haa kaayu. Istiqaamaa salaata rabbi khaysa haa kaayu. Rabbi subhaanahu wa ta'aalaa ana khaniin dubbadhus isin kadhaggeeffattanis hunda keenyaahu warra صلاة جبيفة ربنا وعتايس، والروان اسم بربادو هند قوت ربنا وعتايس، خيس خيناس إيمانا نها برج ربي سبحانه وتعالى ور عبادة إساء الرجالة دنيتس ملكاوي آخر ملكاو ربنا وعتايس، أمة صلاة وره لا جنة صلاة تنسين ربنا وعتايس. اللهم صل وسلم وزد وبارك عليه وعلى آله وأصحابه أجمعين. اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، ودمر أعداءك أعداء الدين، واجعل هذا البلد آمنا مطمئنا رخاء سخاء إلى يوم الدين. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، ويا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك، يا أرحم الراحمين يا رب العالمين. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب.